فرمائے 15 رجب جمعہ دی رات ہئی، اماں دے پیٹ اچ آوݨ آلی سوہݨے محمد دی ذات ہئی۔ فرمائے پاک بی بی آمنہ حسین فرمیندی اے، جݙاں سرکار میݙے پیٹ اچ آئن، میکوں پہلے ݙیہاڑے خبر لڳ ڳئی۔ پچھݨ آلے پچھے، ڑی اماں، ہر ماء اے جیڑھی ݙو ترے مہینے تک بھل بھلیکے وچ ہوندی ہے، تیکوں کیویں پتہ لڳ ڳیا ہا؟ آکھے، کائنات دا ڄاوݨ وکھرا، سوہݨے محمد دی ذات دا آوݨ وکھرا۔ جݙاں میݙے پیٹ اچ میݙے مدنی دی ذات ہئی، جیݙوں ویندی ہم جھکدی کائنات ہئی، ہر پاسوں امدی میݙے محمد تے صلوٰۃ ہئی۔ بی بی آہدی ہے، میں روز کھوہ توں پاݨی بھرݨ ویندی ہم، ٻوکا نہ ہوندا ہا، میݙیاں سنگتاݨیاں جو پاݨی بھرن ہا، میں وی بھر گھندی ہم۔ ہک ݙیہاڑے جو میکوں دیر تھئی اے، انہیں بیبیاں صلاح بݨائی اے، آکھے ڑی اڄ بی بی آمنہ دیر پئی کریندی اے، خود وی لک ونڄو، ٻوکا وی لکا گھنو، ݙیکھوں ہاں کیویں پاݨی بھریندی۔ حضور دی اماں حسین فرمیندی ہے، جیں ویلے میں ڳئی ہاں، میں ݙٹھم تے او تاں لکیاں کھڑیاں ہن۔ میں آکھیم، خبر ہے کوئی کائنی آیا، پتہ پاݨی تاں نہیں سک ڳیا، ݙیکھاں تاں سہی۔ آکھے، قسم رب دی، جݙاں پاݨی ݙیکھݨ کیتے میں گردن جھکائی اے، آواز پاݨی دے وچوں آئی اے، او بی بی آمنہ، توں تنگ نہ تھی، میں نوکر خود پندھ کریساں، تیݙا گھڑا میں آپ بھریساں۔ میں آکھیم، پاݨیاں، اڄ تاݨی تاں ڳالھ نہ کریندا ہاویں، اڄ کیویں الیندا پئیں؟ آکھے، اماں، ساݙے رسول دی اماں جو تھیوں، ساݙے نبی دی اماں جو تھیوں، اماں، جݙاں مدنی دا نور رب تیں وچ پا چھوڑے، مشرق مغرب دی ہر شے کوں تیݙے سانگے تاں جھکا چھوڑے۔ پاک بی بی آمنہ فرمیندی اے، اڄݨ میں ٻیٹھی ہاں، ایویں پاݨی اتے تھیندا اے، بلبلے شروع تھی ڳئے، ابلݨ دی آواز آئی اے۔ فرمائے نے، میݙا گھڑا آپے بھریج ڳئے۔ فرمائے نے، گھڑا وزنی، اوکھے اوکھے چیندی ہم، لیکن جیں ویلے سرکار دا نور میݙے پیٹ مبارک اچ آئے، فرمائے نے، گھڑا چئی ویندی ہاں، ݙیکھݨ اچ تاں ہتھ میݙے ہن، لڳدا ہا فرشتے چئی۔ وزن ہی معلوم نہیں تھیندا، کݙہیں میݙا پیٹ نہیں ودھیا، کݙہیں میکوں تکلیف نہیں تھئی۔ فرمائے نے، جیڑھے رستے کنوں ویندی ہم، پتھر درود و سلام بھیڄیندے ہن، درخت وی سلامیاں بھیڄیندے ہن، درخت تاں درخت، جنگل دے جانور ہی میݙا ادب کریندے۔ پاک